اللہ خیر حافظا یا ارحم الراحمین۔ لا الہ الا اللہ محمد رسول۔ ماشاءاللہ۔ سارے گانے وغیرہ لگے ہوئے ہیں۔ تے ماشاءاللہ انتظام بڑا بہترین ہے۔ ادھر بھی تکی سکنے ہو، ماشاءاللہ۔ ٹھیک ہے، یہ بھی۔ یہ سامنے نے، یہ دو بھی، یہ بھی۔ کس نی شادی پر آیا تھا؟ پاپے ادریس نی شادی پر آیا۔ اتھے ہی سی؟ ہاں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسن۔ ماشاءاللہ اج پہنچی ہیں ڈڈیال۔ تے ہالے وی تکی سکنے ہو نال چاچا ہور وی ہے، اے نال ماڑا بھتریا وی ہے، تے نال ہی ابا ہور وی آئی گئے، تے نال ہی عبداللہ صاحب ہور وی آئی گئے۔ تے ماشاءاللہ تکی سکنے ہو چوہدری عدیل صاحب ہوراں نے ولیمہ آ، تے ماشاءاللہ تکڑا رش پیا ہوا ادھر وی تے ادھر وی۔ اے بڑی گرینڈ شادی ہے، تے ہال وی کشمیر مارکی، ماشاءاللہ۔ تے نکے نکے بچے وی آئے وے، تے نال کھیلنے میں۔ عبداللہ، تو کیا لونا اتھا؟ ہیں؟ پھل پسند آئی گئے؟ ہیں؟ چلو، آئی جا، جلاں اگے۔ جساں اگے تے نالو نال دسنے جاساں تساں کی۔ تکی ہن رش صحیح پیا وا کشمیر مارکی وچ۔ اور جی؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ صحت بھی ہے، ٹھیک ہے؟ شکر، ٹھیک۔ صحیح گرینری وغیرہ لگی ہوئی۔ آیا میں۔ کس نی شادی پر آیا تھا؟ پاپے ادریس نی شادی پر آیا۔ اتھے ہی سی؟ ہاں۔ اتھے ہی سی، اتھے ہی سی۔ عوام تکی کنو کشمیر مارکی وچ بڑا رش آ، ادھر وی رش ہے۔ یہ توڑ تک گڈیاں وغیرہ کھلتیاں وا، بڑا زبردست گارڈن ادھر وی آ۔ تے عوام ادھروں آئی رہی ہے، انشاءاللہ جی عوام آئی گئی ہے۔ تے نال کھانا وغیرہ وی، کھانا وی نالو نال آئی گیا ادھر، چیک کری سکنے ہو، ماشاءاللہ۔ ادھر وی لے گیا عوام پہنچی آئی ہے ماشاءاللہ۔ دولہے راجا اجے نہیں بیٹھے سٹیج پر۔ وأدخلنا الجنة مع الأبرار يا أرحم الراحمين. اللهم اغفر لي ولوالدي ولمن ولد كما ربياني صغيرا. اللهم اغفر لي ولأستاذي ولمشايخنا ولوالدي وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. والله خير حافظا يا أرحم الراحمين. لا الہ الا اللہ محمد رسول۔ ماشاءاللہ۔ سارے گانے وغیرہ لگے ہوئے ہیں۔ تے ماشاءاللہ انتظام بڑا بہترین ہے۔ ادھر بھی تکی سکنے ہو، ماشاءاللہ۔ سٹاف بھی آئی گیا۔ تے ماشاءاللہ ادھر دہی وغیرہ بھی آئی گئی، ٹیبل پر عوام کھان لگی پئی ہے۔ تماشا۔ عبداللہ، اور کھاسیں؟ اور کیا کیا کھاسیں؟ آئی گیا ماڑا کھانا بھی۔ بس کیاں کریے؟ ٹھیک ہے، یہ بھی۔ یہ سامنے نے، یہ دو بھی، یہ بھی۔ سارے خالی کرو۔ بس کرنا، کیا کرنا ہے؟ ویڈیو بنانا ہے۔ مہندرا وغیرہ بھی لکھی رہے بندے۔ تے عوام کوئی چاہ پینی پئی، باقی پھرنے ٹرنے۔ عوام نا بڑا رش پیا وا ادھر بھی تے اس پاسے بھی، او توڑ تک تکی سکنے ہو۔ ادھر بھی تکی کنا عوام کھلتی بھی، گڈیاں کھلتیاں۔ نبیل کشمیری صاحب ہوراں نی بھی گڈی اتھے ہی ہے۔ اے کھلتی بھی جیڑی اتھاں آندی بھی ہے۔ اے تکیا نا روٹی کھائی تے ہضم کرنے، تو نے نچنا۔ اے تکیا نا، وہ تک باجیاں مارنے پے صحیح۔ نکے ہضم کرنے پے روٹی۔ ہاں، کھانا شانا کھائی نہ تے ہضم کرنے پے، کوئی باجیاں مارنے۔ باجیاں، باجیاں لگے، وہ تکڑو۔ بندرا جی ہاں۔ نہ، نہ، تو مارے نہیں باجی، تو بھی عبداللہ، تو بھی باجی مارے۔ مار، چیک کراں میں۔ مار، مار، مار باجی۔ مار۔ چل عبداللہ۔ مار۔ کاڑی لگنی، کاڑی لگنی، کاڑی لگنی، لے گئی، لے گئی۔ حالت خراب ہوئی گئی۔ ہوش ہے جی نا، صحیح بانا، میں سمجھا بے ہوش ہوئی گیا۔ رش بڑا سی اج۔ کھانا شانا ماشاءاللہ زبردست سی۔ کھانا بھی اچھا سی تے رش بھی کافی ہے، دور جڑا ہے، ساتھ چاری کی ٹیم سی۔ تے ماشاءاللہ زبردست پروگرام ہوئی گیا۔ زبردست ہوئی گیا۔ خیر خیریت نال ہوئی گیا۔ خیر خیریت نال ہوئی گیا، معاملہ بڑا زبردست، بڑا رش پیا ہوا۔ ادھر بھی تکی کنو، اے گڈیاں بھی، تے ادھر بھی کھلتے ہوئے موٹر سائیکل آ، تکی کنو ادھر باہر موٹر سائیکل بھی۔ ابا کھانا شانا سیٹ ہوئی گیا ماشاءاللہ، شادی شادی کلیئر ہوئی، ولیمہ شیمہ کلیئر ہوئی گیا۔ تساں خوش جائی رہے ہو؟ ٹھیک ہو؟ اچھا، ٹھیک ہو؟ اساں ادھر شادی ہال پر آئے ہیں کھانے واسطے۔ پٹھان ہے؟ پٹیالہ ہے۔ پٹھان ہے؟ اچھا کیا، اچھا کیا کھایا ہے۔ ٹھیک ہے، ٹھیک۔ بٹلی سے آیا؟ اچھا، اچھا۔ ادھر تکی کنو موٹر سائیکل وغیرہ بھی، ادھر بھی سائیکل وغیرہ بھی تکی کنو۔ بڑا رش حال ہے وچ۔ بابا جی، تساں کہو، پیدل جاسو؟ پیدل کیاں جاساں؟ گڈی آندی وی نا۔ کدھر ہے؟ او گڈی پر کھلتی وی نا، کس نی گڈی پتہ آندی؟ نبیل کشمیری نی۔ کھانا شانا کھائی تے پہنچی گئے فائنلی، ماما بھی پہنچی آئے۔ شادی شادی تے صحیح ہوئی گئی۔ شادی ظاہر ہے۔ گرینڈ شادی سی، گرینڈ۔ شادی صحیح ہوئی۔ چنگی ہوئی گئی ماشاءاللہ۔ کھانا وغیرہ بھی صحیح سی۔ کھانا شانا بھی ٹھیک سی، ہر چیز صحیح سی، زبردست۔ جگہ بھی تو بہت صحیح ہے، باقی لیکن بہت زبردست جگہ ہے۔ بڑی زبردست جگہ ہے۔ وہ اوپرلے ایریے تک گڈیاں وغیرہ کھلتیاں وا۔ ہاں، ظاہر ہے جی، وہ تھوڑا تک یہ کافی ہے، شادی ہے تو وہ سد ہے نا۔ سد والا ہے ماشاءاللہ۔ پھر اس پر گڈیاں گڈیاں کھلتیاں ادھر۔ گڈیاں گڈیاں۔ تے کافی جگہ ہے ماشاءاللہ۔ ہن امی ہوراں نا انتظار کرنے آں، اچھا امی ہور تے پھر جلاں۔ ظاہر ہے جی، انتظار کرنے آں۔ نبیل کشمیری صاحب۔ نبیل کشمیری صاحب سارے، ادریس نا، رحیم سلیم نا۔ رحیم سلیم نا بھی ہے۔ سارے نے، سارے نے۔ ماشاءاللہ جی ناظرین، بڑا بہترین تے بڑا زبردست کھانا وغیرہ کھادا ہے، ولیمہ وغیرہ کھائی پی۔ تے میں تے ابا ہوئی گیا بالکل ریڈی۔ تے ماوے راں گڈی ادھر ناظرین تیار کیتی ہوئی ہے، جیسے گڈی اچھنی ہے ساڑے کول اساں بیساں گڈی وچ۔ تے انشاءاللہ تساں کی امید ہے تساں کی ولاگ پسند آیا ہوسی۔ ماڑے چینل کی لائک، سبسکرائب اینڈ شیئر کرنا نہ بھولیا۔ تے ملساں ایک نویں ولاگ نال، تب تک خدا حافظ۔